مەيلى قايسى زامان، قايسى ماكان بولۇشىدىن قەتئىينەزەر، زەھەر ئەزەلدىن قارشى ئېلىنغان بۇيۇم ئەمەس. ھەممىمىز بىرلىكتە زەھەرنى چەكلەيلى، زەھەرنى رەت قىلايلى. ئىنسانىيەت ساغلاملىققا موھتاج. روھىي ۋە جىسمانىي ساغلاملىقىمىز ئۈچۈن زەھەرنى چەكلەيلى، زەھەرنى رەت قىلايلى. 我最最亲爱的朋友们，为了亲人们的幸福，让我们大家一起努力，珍爱生命，远离毒品。 چىقتىم ئۆيدىن تۈن نىسپىدە، ئانام تۇيماستا. سىرلىق تۇمان قاينىمىغا شۇڭغۇدۇم ئاستا. چىقتىم ئۆيدىن تۈن نىسپىدە، ئانام تۇيماستا. سىرلىق تۇمان قاينىمىغا شۇڭغۇدۇم ئاستا. تۈتۈنلەرگە بولدۇم ئەسىر، يىغلىدى تېنىم. گويا جەننەت ھۇزۇرىدا يايرىدى چىلەم. ئاتا-ئانام بىساتىنى تۈتۈنگە ساتتى. مەئىشەتلىك تۈن قوينىغا ئۆزۈمنى ئاتتىم. چىرماۋالدى ۋۇجۇدۇمنى سىرلىق تۇمانلار. دىلدا قالدى شېرىن چۈشتەك ئارزۇ-ئارمانلار. مەغلۇبىيەتنىڭ ئاسمان پەلەك ياڭرىتىپ كېلىۋاتقان ماتەم مۇزىكىسىغا جۆرە بولۇپ، زۇلمەت تەرەپكە ئىچكىرىلىگۈچى جۇلدۇر كېپەن ئاشىق. بېشىدىكى ئالتۇن تاجلىرى جېنىغا جېنىدىنمۇ يېقىنراق تۇرغۇچىلار تەرىپىدىن زوراۋانلىق بىلەن ئېلىپ كېتىلگەن ئانىلار. ئۆمۈر بويى بىنا قىلغان سارايلىرىنىڭ بىر كېچىدىلا بىراۋنىڭ قونالغۇسىغا ئايلىنىپ كېتىشىگە سەۋەبكار بولغۇچى نائەھلىلەر سوزغان قارا قوللار ئىسكەنجىسىدە خەستە بولغان ئاتىلار كۆزلىرىمىزگە ھەسرەت بىلەن باققان ئەسنادا، سەن بىچارىلىك قىسىلچاقلىرىدىكى قاراڭغۇ ئۆيدە زۇلمەتنى ئىچىڭگە كۈچەپ تارتىۋاتقان بولىسەن. بۇ زۇلمەت مۇدھىش ئوقلىرىدا قەلبىڭدىكى قۇياشنى ئېتىپ ھالاك قىلىدۇ-دە، يارالمىشتىكى نۇرۇڭ، غۇرۇرۇڭ، بۈيۈكلۈكۈڭ ئاغزىڭدا تۈتۈنلەۋاتقان زەھەر كەبى ئاستا-ئاستا كۆزدىن غايىب بولىدۇ. بۇ ئادەملىك ئالەمدە ئالەملىك ئادەم بولۇش غايەڭ چۈشۈڭدىكى قۇشلارغا ئەگىشىپ، يىراق-يىراقلارغا ئۇزاپ كەتكەندە، چارىسىزلىق ئاداققى يارغا ئايلىنىدۇ. يارسىز بادەسىزلىك بىلەن تولغان كاسەلىرىڭ سېنى ھەسرەت شارابلىرى بىلەن مەست قىلغاندا، يەنە قايسى ئۈلپەت بىلەن سوقۇشتۇرۇپ ئىچمەكچىسەن؟ سەن كېچە بىلەن كۈندۈز ئارىسىدا ئېغىر-ئېغىر يۆتەلگەنچە، جەھەننەمنى ئىچىڭگە شوراۋاتقان كېسەلمەن ئادەم. سەن پۈتۈن بەدىنى يىلان ئۇۋىسىغا ئايلىنىپ، كەلگۈسىدىن ئۈمىدسىزلەنگۈچى. قارا ئارغامچىغا مەھكەم ئېسىلىپ، ھەسرەتلىك گىرداپقا يول ئالغۇچى چۈشكۈن سەيياھ. قۇياشنى يۈرىكىدىن چوقچىلاپ ئېلىپ، پاكلىق مېھرابلىرىغا قوندۇرغان ئارىفلارنى يوشۇرۇن كۆزىتىپ ياش تۆككۈچى. ئۆلمەستىن تۇرۇپ، ئۆز-ئۆزىنى لەھەتنىڭ قاراڭغۇ